پون ياد پلي پلي مونکي پنهوارن جون ڳالهيون، هاء پون ياد پلي پلي مونکي پنهوارن جون ڳالهيون. واهڻي وياهيء ۾، واهڻي وياهيء ۾ يار ديدار دلاليو. پانڌي پرين پنهوار جا ڏج نياپا نيڪي، ساري ڏج سرتيين ياد پونئي جيڪي. ولين وڻ ڦلاريا ڪرڙ پڪا ڪيڪي، سڱر کين سرتيون سئن جيئن سيڪي، جيريون ڀڃي جيڪي ملان ماروئڙن کي. اي مونکي منهنجا مارو مولا شل ملائي، هاء سدا سڪ انهن جي منهنجو جگر پئي جلائي. جت کرڙ کٿا ۽ کاهيون پال پڪا ۽ پڪ، سرهيون سي سرتيون حاضر پاسي حق، ماروئن سين ماڻيان شل مدائتي مڪ، کيڪاريان خلق جا ٿر ڄائي ۾ ٿوهري. پلي پلي مونکي پنهوارن جون ڳالهيون، هاء پون ياد پلي پلي مونکي پنهوارن جون. تن ويهن ويڙهيچن ۾ سدائين سڪار، چونڊيو آڻيو چاڙهين سندا ڏونرن ڏار. جن جو ويڙهن سين واپار، سي ڏوٿي هون نه ڏٻرا. پنهوارن جون ڳالهيون. هڻي ويا هينئين ۾، واهڻي ويا هينئين ۾، يار ديدار دناليو. ٿوري ڪوت قراريا رهن صبر ست، کٿيء کيهه ڀڪليا ڀوڻن نهڙي ڀت، پنهوار ڪي پت پيهي پڇج ملير ۾. محل ماڙيو آئون منجهي باهه ساڙيا، هاء اهي محل ماڙيو آئون منجهي باهه ساڙيا. نڪا جهل نه پل نڪو رائور ڏيهه ۾، آڻيو وجهن آهورين روڙيو رتا گل، هڪ مارو پاڻ امل ٻيون مليرون مرڪڻيون. وساريا نه وسرن وا وساريا، وسرن مون کان محبت ملاريو. مٿن ٽٻڪ ٽٻڪڙا چڪندڙا اچن، کڙيون کيهه ڀڪليون پگهر سر پيرن، اهو وڙ ويڙهيچن مون لوڏائين لکيا. مون کان محبت ملاريو، پون ياد پلي پلي مونکي پنهوارن جون ڳالهيون. تن ساڏوهين سڌ مران ڏنگا جني ڏار، ڀڻي ساڻ ڀتار پائور پيرون چونڊيان. هڻي ويا هينئين ۾ يار ديدار دناليو، پون ياد پلي پلي مونکي پنهوارن جون ڳالهيون. دوستو مئي جو مهينو آهي، ٽاڪ آڙهڙ جا ڏينهن آهن، ڏکڻ جون لکون لڳن پيون ۽ پيرون پچن پيا. ماروئڙا ڏاڍا خوش آهن، هنن جا جيڪي ٻڪريون آهن، هنن جو جيڪو مال آهي، اهي پيرون کائن پيا، پاڻ ماروئڙا پيرون کائن پيا، ڪوڪڙ به گڏ ڪن پيا. ۽ توهان ڏٺو ته ماروئڙيون جيڪي اسان جو ٻارڙا جيڪي آهن، اسان پاڻ جيڪي آهيون اهي پيرون کايون پيا. اها ئي سڌ، اها ئي سڌ ماروئي عمر جي ڪوٽ ۾ ڪري ٿي، چوي ٿي ته تن ساڏوهين سڌ مران ڏنگا جني ڏار. پهرين سٽ ۾ ماروئي چوي ٿي ته اهي جيڪي ساڏوهيون، ساڏوهي مطلب جنهن جا ڏنگا ڏار هجن، جنهن جيڪي جيڪي خاص ڪري کٻڙيون جيڪي ويڙهيون کٻڙيون هونديون آهن، انهن جا جيڪي ڏنگا ڏار هوندا آهن، ڏنگا مطلب ان ور وڪڙ وارا، جنهن ۾ ٻارڙا اهي لڏندا به آهن، پيرون پچڻ واري ٽائيم ۾ پيرون به انهن جا ڏاڍا لذيذ هوندا آهن، اها ياد ڪري ٿي چوي ٿي ته تن ساڏوهين سڌ مران ڏنگا جني ڏار، ڀڻي ساڻ ڀتار، پائور پيرون چونڊيان. هاڻ هن عمر ڪوٽ ۾ ته اتي خوب ميوا آهن، کاڌا آهن، ڪباب آهن، ڪڪڙا آهن، پر هن کي سڌ اها ئي آهي جيڪا ڀڻي ساڻ پنهنجي محبوب سان، پنهنجي سڄڻ سان، پنهنجي ور سان، پنهنجي ساهيڙين سان، اهي جيڪي پيرون چونڊڻ واري جيڪي ساڏوهين تي چڙهي ڪري پنهنجي سهيلين سان اهي جيڪي پيرون چونڊيندي انهن جي سڌ ڪري ٿي. هوڏانهن جيڪي به آسائشون آهن، عمر جون جيڪي به آسائشون آهن، انهن کي رد ڪري چوي ٿي ته تن ساڏوهين سڌ مران، ڏنگا جني ڏار، ڀڻي ساڻ ڀتار، پائور پيرون چونڊيان. وري چوي ٿي ته ٿوري ڪوت قراريا، رهن صبر ست. چوي ٿي ته اهي منهنجا ماروئڙا جيڪي آهن اهو ڪوت جيڪو کاڌو آهي اهو تمام ٿورڙو کائين ٿا، ٿورڙي کاڌي کائڻ جي ڪري انهن ۾ صبر به آهي ۽ انهن ۾ ست به آهي. کٿيء کيهه ڀوڪليا، ڀوڻن اهڙي ڀت. ان هڪڙيء کٿيء ۾ سڄو سال گذارين ٿا. اها ئي هنن جي ٻولي آهي، اهو ئي هنن جو رهڻ آهي، اهو ئي هنن جو ڪرڻ آهي، اها ئي هنن جي ڪرت آهي. پنهوارڪي پت، چئي ٿي ته اها جيڪا پنهوارن جي پت آهي، جنهن ۾ قرار به آهي، جنهن ۾ صبر به آهي، جنهن ۾ ست به آهي، اها پنهوارڪي پت پيهي پڇج ملير ۾، منهنجي ملير ۾ اهو قرار به آهي، هتي قرار ناهي، هتي ست ناهي هن ڪوٽ ۾، تو وٽ صبر به ناهي، منهنجا جيڪي ماروئڙا آهن انهن وٽ اهو ٿورڙو کاڌو کائين ٿا، هڪڙيء کٿيء ۾ سڄو سال رهن ٿا، انهن ۾ صبر به آهي، ست به آهي ۽ قرار به آهي. ڪيڏي ڪمال جي ڳالهه ڪري ٿي، هتي هو سڀ جيڪو به آسائشون رد ڪري پنهنجي ماروئڙن ڏانهن، پنهنجي ڌرتيء ڏانهن، پنهنجي پنهنجي اصل ڏانهن، پنهنجي نسل ڏانهن هوء ڇڪ ڪري ٿي. وري چوي ٿي ته مٿن ٽٻڪ ٽٻڪڙا چڪندڙا اچن. هاڻ هنن کي نشانيون ٻڌائي ٿي ته منهنجا جيڪي ماروئڙا آهن انهن جي مٿن تي ٽٻڪڙا آهن جيڪي اهي پيرون چونڊڻ جي لاء خاص ڪري هڪڙا ننڍڙا ٻارڙا جيڪي آهن سوتڪ هنن ۾ ٽٻڪن ۾ ٻه قسم جا هوندا آهن هڪڙو ته سوتڪ جيڪو گلي ۾ وجهي هار وانگر پوء ان ۾ ڪجهه کائيندا رهندا آهن، ڪجهه ان سوتڪ ۾ اهي پيرون وجهي ڪري وري هيٺ جڏهن لهي ايندا آهن ته هو ننڍڙو جيڪو کاريء ٽائيپ جو جيڪو ٽٻڪڙو هوندو آهي ان ۾ اهي پيرون اهي خاص ڪري اهي جيڪي ٽٻڪ ٽٻڪڙن جي ڳالهه اهي هوندا ئي پيرون جي چونڊڻ جي لاء آهن. چوي ٿي ته منظر ڪشي ڪري ٿي جڏهن هوء پنهنجي ماروئڙن سان هوندي هئي چوي ٿي ته مٿن ٽٻڪ ٽٻڪڙا چڪندڙا اچن کڙيون، کيهه، ڀڪليون، پگهر سر پيرن. هاڻي انهن جون جيڪي کڙيون آهن، انهن تي پگهر چڙهي ويو آهي. اي وڙ ويڙهيچن، اي وڙ ويڙهيچن، مون لوڏائين لکيا. چئي ٿي ته انهن ماروئڙن جي جيڪا لوڏ آهي، چئي ٿي اهي ئي منهنجا ماروئڙا آهن، جيڪي مون کي پري کان آئون سڃاڻان ٿي. مٿن ٽٻڪ ٽٻڪڙا، چڪندڙا اچن، کڙيون، کيهه، ڀڪليون، پگهر سر پيرن، اهو وڙ ويڙهي چن مون لوڏائين لکيا. وري چوي ٿي ته جت کرڙ کٿا ۽ کاهيون، پال پڪا ۽ پڪ. سرهيون سي سرتيون حاضر پاسي حق. ماروئڙن سين ماڻيا شل مدائتي مڪ. کيڪاريان خلق جا ٿر ڄائي ۾ ٿوهرين. چوي ٿي ته ان ٿوهرن ۾ جيڪا ڄايل آهي، اها جيڪڏهن خير سان ويندي ته مون کي جيڪا منهنجي ماروئڙن جي خلق آهي، اها سٺي نموني سان کيڪار ڪندي. هن ۾ جيڪا وچين سٽ آهي، ان ۾ چوي ٿو. ماروئڙن سين ماڻيان شل مدائتي مڪ. هاڻي هن ۾ مڪ جو ذڪر ڪري ٿي، چون ٿا ته پيرون جڏهن پچ اڌ پڪو ٿيندو آهي، اڌ ڪچو اڌ پڪو هوندو آهي، ان ان پيرونء کي اها مڪ چوندا آهن. ان ئي مڪ جي ڳالهه ڪري ٿي ته، ماروئڙن سين ماڻيان، شل مدائتي مڪ. کيڪاريان خلق ڇا جا ٿر ڄائي ۾ ٿوهرين. وري ٻي ٻئي بيت ۾ به ان مڪ جو ذڪر ڪري ٿو، چوي ٿو ته، پڪا پوهارن ڏي ميوا مڃر مڪ. عمر ات اڪنڊيو حال هماري حق. ماروئڙن سين ماڻيان شال مدائتي مڪ. لوئي ۽ لڪ سمن سپيرين سين. چوي ٿي اها لوئي ۽ منهنجي لڄ جيڪا آهي نه اهو منهنجو جيڪو سمن اهو مطلب واعدو پنهنجي ماروئڙن سان آهي اها جيڪا شيء اها توکي نه ڏينديس. گولون گولاڙن جون جهپي ساڻ جهٽيندي. ڪوڪڙ ڪنڊيرن ۾ ڦوڪيو ڦڪ ڀريندي. عيدن برادن تي کيهه مانڌاڻا کيندي. وڃي شال وطن ۾ ڪرڙ ڪوت ڪريندي. ماڙين تي نه مٽيندي جهوپا جهانگيئڙن جا. دوستو هن هي جيڪا ڪافي اهي ان ۾ به لطيف سرڪار ڪوڪڙ ڪنڊيرن ۾ ڦڪيو ڦڪ ڀريندي ان جو به ذڪر ڪيو. اها جيڪا ڪوڪڙ آهي اهو به هي ماروئڙا جيڪي پيرن کي سڪائي ڪري رکندا آهن اهو ماروئڙن جو ڏٿ آهي. اهو به هڪڙو اهو پيرون سڄو سال هي ڏٿ ڪري رکندا آهن. اها ڪوڪڙ اهو پنهنجي ٻارڙن کي پنهنجي مهمانن کي اها سوغات ڪري رکندا آهن. ڏاڍي لذيذ هوندي آهي. جيڪو پيرون سڪل ان کي ڪوڪڙ چوندا آهن. پيرن تي اينداسين ته پيرون ڪيئي قسمن جا هوندا آهن. هڪڙا کارا کٻڙ، ٻيا مٺا کٻڙ، هڪڙيون ڄاريون آهن، ٻيون ساڏوهيون آهن. ساڏوهيون اهي جنهن جا ڏنگا ڏار آهن. ڄاريون جيڪي ويڙهيون هونديون آهن بلڪل هيٺ زمين سان اهي ئي کٻڙ ٿيندا آهن. جڏهن ڪو ٽائيم ايندو آهي ته ان مان ئي ڪو هڪڙو کٻڙ وڏو ٿيندو آهي. اڪيلو کٻڙ جيڪڏهن توهان ڏسندو ته اهو هڪڙو ان کي کٻڙ چوندا آهن. آهي اهو قسم ان ۾ مٺا ۽ کارا به ٿيندا آهن ۽ ان ۾ جيڪي پيرون ٿيندا آهن هڪڙا ٿيندا آهن ڌونرڪ جيڪي بلڪل پيلا ۽ ڌوري قسم جا پيرون ٿيندا آهن ان کي ڌونرڪ چوندا آهن. ٻيا جيڪي وري ڳاڙها ٿيندا آهن انهن کي ڳاڙهڪ به چوندا آهن ماڇڪ به چوندا آهن. وري هنن ۾ جيڪي آهن هڪڙا هوندا آهن ڇوٽڪ ٻيا هوندا آهن ٻانڌڪ. ڇوٽڪ مطلب جيڪي بلڪل توهان ٽچ ڪندؤ ته توهان اهي پٽجي پوندا. جيڪي ٻاڌڪ هوندا آهن اهي جيڪڏهن پٽڻ سان اهي ڦسي پوندا آهن ان کي ٻاڌڪ چوندا آهن. اهي ڪرندا به دير سان آهن لکون ۾ اهي وري هن ۾ مختلف قسم آهن. ۽ اهو اهو جيڪو ڪوت آهي اهو جيڪو کاڌو آهي اهو جيڪو ڏٿ آهي اهو ماروئڙن جو اهم ڏٿ آهي. برسات جو موسم ناهي هينئر سمجهو ته اهڙو ڏڪار واري موسم آهي پر هتي پيرون به آهن هتي سڱر به آهي هتي پڪا به آهن هتي ليار به آهن هتي مختلف جيڪي هي خاص ڪري هي جيڪو آڙهڙ جو جيڪو ويشاڪ مهينو آهي ان ۾ خاص ڪري اهي جيڪي ماروئڙن جو ڏٿ آهي اهو سڀئي ڏک ڏور ڪري ڇڏندو آهي. ۽ سمجهو ته هنن جي لاء مينهن وٺل آهي، هنن جا جيڪي ٻڪريون آهن، هنن جو جيڪو ڌڻ آهي، اهو ڏاڍو خوشحال آهي. اميد ته اسان جا سڀني سڀ ڪجهه سکيو هوندو ۽ جام ڪجهه سکيو هوندو. لطيف جو ته پنڌ پرائون آهي، ماروئيء جي ڳالهه تمام وڏي آهي. مڙئي ڪوشش ڪئيسون ته ڪجهه نه ڪجهه لطيف جي ميسيج مان، لطيف جي پيغام مان سمجهجي ته هن عمر ڪوٽ ۾ جيڪي سڀ آسائشين کي ٿڏي ڪري پنهنجي ماروئڙن جي سڌ ڪري ٿي، پنهنجي ساهيڙين جي سڌ ڪري ٿي، پنهنجي وطن جو ڀرم رکڻ جي لاء، پنهنجي ماروئڙن جي لڄ رکڻ جي لاء هو سڀئي سختيون سهي ٿي پر ڪو به ڪمپرومائيز نه ٿي ڪري. اميد ته سڀئي اسان سکيا هونداسين. توهان جي وڏي مهرباني. اباڻا.